السلام علیکم گلیں چاروکاں، مرچی ما عمان ءَ روگا ایں یک کلاتی چارگا، داخلی علاقہ ایں، نزوہ کلات ایں۔ او مرچی 14 تاریخ ایں، وہد انی چنچو کہ مئے کرا 12:30 ایں۔ 12:30 ایں، ما من و محمد در کپتگیں روگیں نزوہ کلات چارگا۔ و کلات ءَ کہ ما رسیں، اودا چے ہست و چے نی تاریخی حوالہ ءَ ما اودا جست پرس کنیں، چاریں۔ پدا انشاءاللہ شمارا اے کلات بابت ءَ معلومات دئیں۔ محمد، انی ما اے مابیلہ ایں؟ جی ہاں۔ مابیلہ چہ در کہ ما روگا ایں کجا تو؟ انی ما در اتکیں چہ مابیلہ۔ ادا مابیلہ چہ نزوہ ہمے کلات چنچو مسافہ؟ تقریباً مسافہ 120 کلومیٹر تو بجا۔ 120 کلومیٹر، گھنٹہ نیم مارا گھنٹہ لگی۔ نیم 20 منٹ لگی۔ 130 پلس برو ما 120 کلومیٹر۔ ہاں۔ تقریباً 1 گھنٹے و نیم۔ اے کلات کجام زمانگ ءَ تقریباً؟ چہ منا تاریخی لیول ءَ زیادہ چو والے والے تو پر سرچ بکنے، بلے تقریباً اے پرتگیزی ما پرتگالی ہم بستا اے کلات۔ انشاءاللہ اودا کہ ما رسیں نزوہ کلات ءَ ما چاریں، ہرچی کہ گندیں، او آہاں شمارا ہم پیش داریں انشاءاللہ۔ او گڑا بریں ما شما نزوہ کلات چاریں۔ سلام بات۔ ما چہ عمان شہر پنجہ و دگہ چیزے کسان و مزنیں میتگاں گوازینان و دیم پہ نزوہ کلات ءَ روان اتیں۔ کساس بیگاہ ءِ ساعت 2:30 ءَ ما نزوہ کلات ءَ سر بوتیں۔ ما کلات ءِ دیم ءِ نیمگ ءَ گاڑیانی پارکنگ ءَ وتی گاڑی اوشتارینت و یک برے سوک نزوہ بزاں کہ کلات ءِ کر ءِ روایتی بازار ءَ پہ سیل ءَ شتیں۔ اے وہدا کہ ما سوک نزوہ بزاں کہ نزوہ ءِ بازار ءَ شتیں، مردم سک باز کم ات، چیا کہ وہد 2:30 ات و موسم ہم کمکے گرم ات۔ ما نزوہ ءِ بازار ءِ کوہنیں ساز و ساماناں چاران و دیما روان اتیں۔ نزوہ ءِ بازار ءِ گیشتریں سامان کہ ما دیستاں، گیشتر ہاک ءِ جوڑ کتگیں کسان و مزنیں ہمب و ڈیکوریشن ءِ سامان اتاں۔ بازیں جاگہاں مارا ثقافتی سامان ہم گندگ ءَ اتک۔ ادا ما باز انچیں چیز دیست کہ آ گوں بلوچ ءِ ثقافت ءَ نزیک اتاں، چوش کہ سبت، مصلا، پرزونگ و دگہ بازیں چیز۔ نزوہ ءِ بازار ءِ کسانیں تر و گردی ءَ رند ما شتیں دیم پہ نزوہ ءِ کلات ءِ چارگ ءَ۔ کلات ءَ پترگ ءَ پیسر ما چہ انفارمیشن ءُ ٹکٹ زورگ ءِ کاؤنٹر ءَ دو ٹکٹ زرت ءُ کلات ءِ توکا شتیں۔ عمان ءِ تہا نزوہ ءِ اے کلات کہ آئی ءَ الشہبہ کلات ہم گوشاں، سکیں مزنیں ءُ کوہنیں کلاتے۔ نزوہ ءِ اے کلات چہ عمان شہر مسقط ءَ 140 کلومیٹر ءِ دوری ءِ سرا اِنت۔ کلات ءِ پیشگاہ ءَ یک مزنیں چاتے ما دیست کہ آئی ءِ تہا انگت آپ مان ات۔ گوشنت کہ نزوہ ءِ اے کلات 1650 ءِ کرن ءَ امام سلطان بن سیف بن مالک الیاربی ءَ پہ وتی ءُ پہ وتی محافظانی نندگ ءِ واستا جوڑ کتہ ءُ ایشی ءِ اڈ کنگ ءَ کم ءُ گیش 12 سال لگتہ۔ ما وہدے کلات ءِ توکا کہ پترتیں، گڑا یک کوٹی ءِ توکا ما دیست کہ لہتے پیریں زالبول چو بلوچ ءِ وڑا پاد دوچگا ءُ مود ریسگا اتاں۔ منا ہمے گمان بوت کہ ما بلوچی لوگے ءَ اتکگیں۔ ما چہ سیڑیاں سر کپان ءُ کلات ءِ برزی نیمگ ءَ شتیں۔ کلات ءِ برزا چاریں نیمگاں کم ءُ گیش 19 توپ گوں گولہاں چپ ءُ چاگردا مورچہ ءُ دریگانی دیما ایر اتاں۔ ادا چہ ہمے زانگ بی کہ اے توپ ءُ گولہ پہ وتی حفاظت ءُ دشمن ءِ جنگ ءِ واستا ادا ایر کنگ بوتگاں۔ چہ کلات ءِ برزی نیمگ ءَ نزوہ ءِ ڈولداریں بازار گندگ ءَ کئیت کہ باز دلکش ءُ زیبداریں۔ برز ءِ ندارہ کنگ ءَ رند ما یک رندے پدا جہل ءَ ایر کپتیں کہ جہل ءِ کوٹیانی ساز ءُ ساماناں چاریں۔ ما چہ برزا وہدے دومی طبقہ شتیں، ما دیست کہ واجہ ہیثم بن طارق السعید ءِ عکسے ایر ایں، گڑا ما ہمے عکس ءِ کرا کمو اوشتات و عکس کاری کو۔ کلات ءِ چارگ ءَ اتکگیں مردم چو مئے وڑا کلات ءِ سیل ءَ کنگ ءَ اتاں، بلے موسم گرم ات و من دم برتگ ءَ۔ گڑا من و محمد علی ہوت چہ برزا ایر کپتیں و توک ءِ نیمگ ءَ شتیں۔ کلات ءِ توکی نیمگ ءَ دگہ دگہ کوٹی و شیشگانی تہا کلات ءِ وتی کوہن و قدیمیں ساز و سامان ایر اتاں۔ ادا ما لہتے کوہنیں زمانگی سہت و زیور دیست کہ گیشتر نگرہ ءِ جوڑ بوتگیں سہت و زیور اتاں، چوش کہ باہوبند، در، والی، گوری ہار، قید، چوڑی، سنگا و دگہ بازیں نگرہ ءِ سہت و زیور اتاں۔ ما کمو دیما شتیں، ما دیست کہ کوہن و قدیمیں زمانگ ءِ چیزے رزان یک کوٹی ءِ توکا ایر انت، چوش کہ کسان و مزنیں لوہیگ، کاشی، گلاس، ڈاکو و گلیپ، چاہ و گہوہ ورگ ءِ ترماس و دگہ بازیں ساز و سامان۔ سجن، بزاں کہ جیل ہانہ یا قید ہانہ یا کہ زندان۔ اے ہما زمانگ ءِ زندانے کہ ادا مجرم یا جنگی قیدی بند کنگ و سزا دئیگ بوتگاں۔ کمو دیما کہ ما شتیں، ما دیست کہ ناہ ایر کنگ ءِ یک کوٹی یے کہ آئی ءِ تہا ہمبی و پاتی ناہ ایر انت۔ پات انچو گندگ آیگا اتاں، گوشئے بلوچی ناہی پاتاں۔ چو کہ اے کلات سک مزن ءَ و ما سک دم برتگ ءَ، گڑا ما سرجمی ءَ کلات ءِ تر و تاب نہ کت۔ کساس ساعت 4:30 ءَ ما چہ کلات ءَ در کپتیں و دیم پہ وتی بازار ءَ رہادگ بوتیں۔ ساچان ءِ گلیں چاروکاں، شمئے چارگ ءِ ہزار منت۔ و ہر کسا کہ مئے چینل سبسکرائب نہ کتا، آئی ءَ گوں دزبندی کہ چینل ءَ سبسکرائب بکن۔ ما چہ شمارا اجازت لوٹیں۔ اللہ شمئے پشت و پناہ بات۔ مئے وتی یوٹیوب چینل ساچان۔ پہ وشیں و زیبداریں تامرانی چارگ ءِ واستا مئے چینل ءَ سبسکرائب، لائک و شیئر الما بکن ات۔ گھنٹی ءِ جنگ ءَ بے ہال مہ بئے۔ شمئے منتوار۔ ساچان یوٹیوب چینل، فضل حیات۔